السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے اساں اڄ چار دوست چائے پیوݨ واسطے ہیڈ they اتے ٻیٹھے سے تے اڄ اساں آکھے بھراواں دے کٹھے شیئر کریندے سے۔ بالکل نہر تے ٻیٹھے تے ٻہوں زبردست پاݨی ڈھاندا پئے ہیڈ توں، خوبصورت منظر ہے سئیں۔ تے اساں آکھے ایہو منظر ناظرین کوں ݙکھاؤں۔ ماشاءاللہ سئیں چائے آ چکی ہے، ہݨ چائے وی پیندے سے تے چارے دوستیں دا تہاکوں تعارف وی کرویندے سے گاہے بگاہے۔ چائے بڑی زبردست ہے۔ اے سئیں ساݙے سوہݨا بھرا ڄام مشتاق احمد ببر صاحب، اے ببریں دی قوم دے سردار ہن، اچھی شخصیت ہن۔ اے وی اڄ ساݙے نال تے چائے پیوݨ آئے ٻیٹھن۔ اوندے نال ساݙا سوہݨا تے من موہݨا بھرا ڈاکٹر امتیاز علی فرنگی صاحب، اے وی اڄ تے ساݙے کٹھے چائے پیوݨ آئے ٻیٹھن۔ ایندے بڑے تیکوں پتہ ہے جو ہر ویڈیو تے ساݙے نال ہوندے تے میں بڑا دل ہے۔ اوندے نال ساݙا وݙا نعت خوان حسن صاحب ٻیٹھے ہن، رئیس حسن صاحب بڑے نعت خوان ہن ساݙے احسان پور دے، ٻہوں اچھی آواز دے مالک ہن۔ تے گاہے بگاہے ساکوں ایچ کے ٹی وی 70 واسطے نعتاں وی ریکارڈ کر تے ݙیندے رہندے ہن۔ تے ہیں ٹائم اساں چرئی بھرا چائے پیوݨ آئے ٻیٹھوں ہیڈ they اتے۔ تے اے ساریں نوں وݙا بھرا ہے، ول او چھوٹا بھرا ہے، ول ہوں توں چھوٹا بھرا ہے۔ تے اساں ولا چوتھی جاہ تے تھی ڳئے سے۔ شکریہ۔